Bonjour. On va essayer de faire un petit rappel à ce qu'on a vu jusqu'à maintenant. Jusqu'à maintenant, dans le cadre du confinement, on a insisté sur le départ à tout ce qui est numérique, le système binaire, le système compressé, l'architecture stéréo, DTS. Sur la prise du son, comment ça se passe, ce qu'on cherche, la prise pour l'image, c'est à faire Hajj. On a des équipements qui ont été achetés dans le monde du travail, qui ont été installés pour le voir. On a dit que je dis la prise de son. Qu'un ensemble des équipements que je dois maîtriser. On a des équipements, les nécessaires, bien sûr, c'est les micros. Donc les micros, ma prochaine marche, c'est la colonne vertébrale, normal, ça fait l'aoul. Faire la prise à l'extérieur. Donc, il y a deux éléments essentiels à l'intérieur. Il y a la perche ou, deuxième des choses, les micros HF. Donc, les micros HF, ce sont des micros. Enfin, micro HF. Mais, un incidemment commercial, d'accord? Ça fait tout le donc qui est mauvais. On a des images qu'on voit le micro HF, micro HF, mais en réalité, qui cherche ce micro HF. Alors, quel style de micro? On va essayer de nous dire comment ça se passe. Je vais partager maintenant l'écran. Qu'est-ce que tu veux comme les croyants? Bon. Donc, quand on dit l'écran droit, elle a une perche, comme ça. هذه كنهضروا عليها شي بارش. هاد لا بارش اش مديوره؟ هاد لا بارش مديوره بوغ فيغ واحد لا بريز ديال لو سون اللي كيكون ميلونجي بلومبيونس، سيتادير اللي كنجي كتكون ميلونجي بلومبيونس، سيتادير داكشي اللي الرياليتي اللي كتسمع انت بودنيك. دونك ملي كندير بارش على جوج تيهضروا راه كنجيب لا فوا ديالهم، مي اون ميم طون كنجيب بلومبيونس. Donc, le perche est le plus adéquat pour la prise de son réel. Autre type, là, on a les vidéos des robots. Donc, ce qu'on appelle commercialement les micros HF. Bon, je nomme les micros HF. Quand j'ai dit, juste un mot commercial, micro HF. Sachant que ma kin chez Hajj Nisha, écran HF, on a un chèque de compte, pourquoi ma kin chez Hajj Nisha? Normalement, le Nikanji, pour faire la connectivité entre deux machines, entre les deux équipements matériels, donc une connectivité, la connectivité sans nom, normalement, j'ai besoin de quoi? J'ai besoin d'un câble. Alors, le principe, avec des connectivités, les qu'on a XLR par exemple, XLR, donc connectivité par câble. Il y a la notion. Donc, il perche aussi, parce que j'ai pas de mixer, le système.
Mais faites la technologie HF. Pourquoi je dis ou j'insiste qu'il n'existe pas un micro HF? Parce que les micros, les dernières, c'est juste les trucs les caractéristiques les caractéristiques. Donc genre un homme type ou un homme directivité. Alors à l'achat on a deux équipements qui a beau le rôle. D'accord, qui a beau être le rôle exact. Il a beau le rôle de le câble. Voilà. Exactement ça. Donc, mais quand j'ai besoin de brancher un truc, quand j'ai besoin de brancher l'XLR, ma mixette par exemple ici, ou ici quand brancher micro. Idem, les deux composants qui jouent le rôle de le fiche câble XLR XLR. Donc, je suis curieux de dire. Au lieu de brancher le micro ici, ou un mixer, je vais vous dire que nous allons brancher la capsule, on dit capsule, mais c'est comme micro, c'est vrai, ici. Ou un aya, sortie d'y aller, qu'on brancher avec un enregistreur. Brancher avec un enregistreur. Donc, c'est pour ça le mot commercial ou le singulier. Je dis micro HF. On a dit qu'on a quiche micro HF. Ce sont des équipements. C'est un équipement qui fait deux extrémités, un émetteur et un récepteur. Je vais vous citer exemple. Je vais vous citer exemple. Pour bien comprendre, vraiment, en réalité. Voilà. Donc, là, au moins. D'accord, Ali, il y a la notion. Donc, bizarre, les tubes, mais les gens qui aiment là, bien entendu, le bizarre, on m'a aidé. Ça, c'est très important. Donc, ça, on m'a l'air simple. Ça, c'est émetteur et ça, c'est récepteur. D'accord, là, d'abord, le micro. Donc, un gros capsule. Donc, le micro. Pardon. Le micro qui te branche là. Ou là, quand tu branches à la sortie, il y a le son et le réseau sol. Hadi, quand tu mets un plugin, le plugin, d'accord? Ou là, quand tu as la perche. Donc, Hadi, c'est équivalent de Hadi. Donc, un émetteur qui est hid, mais Hadi, tu as la perche sur la capsule micro-cravate. Donc, Hadi, tu as la micro à main. Ou là, quelqu'un fait perche, vous voulez dire perche sans fil. Est-ce que c'est clair chez les glitch? Bien. Notre là d'abord, c'est pour ça qu'on voulait comme chez micro, ce micro micro HF. Donc, avec un monde où il y a quelqu'un commercial pour marcher.
Un micro, c'est de micro-cravate. Ou la capsule, elle a des règles de jeu, elle a des caractéristiques, elle a bien définies. Donc, vous pouvez recommander les méthodes ou les méthodes du récepteur. Donc, il y a les méthodes du récepteur. Après, on va voir la station radiodiffusion, la radio est en train de faire. Mais quand je touche les émetteurs, je dois les programmer. Hussam. Comme d'habitude, les radios. Qu'est-ce que tu fais les radios? Le canal, c'est la télévision. إذا ماشي التلفازة بغيت تشد في الراديو شنو كدير؟ بغيت تسمع مثلا الإذاعة الوطنية شنو غدير؟ كنبدل لا ديفيزيون من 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 ديفيزيون اللي فيها أنايا لديفيزيون أخرى. أنت ما كديفيزيش. عطاك عطيني غير البروسيدور اللي كدير غير بشوية. على حسب بغيتي دابا مشيتي عطيتك راديو قلت لك بغيتي تسمع الإذاعة الوطنية شنو كدير؟ ها عندك راديو شنو كدير؟ كنا نقلب في القنوات. باش كتقلب في القنوات؟ باش كتقلب في القنوات؟ تيكون واحد البطونه كذا تقلب فيها كذا تدورها باش كتبدل فوالا اش كدير كتدور دونك علاش كتقلب؟ شنو كتبدل؟ باش تحل القناه تقلب على فريكونس على الفريكونس هذيك كتقلب عليها كتقلب على فريكونس إذا هاد لا فريكونس إذا عاكت كدير ليميسيون ديالها واحد لا فريكونس و فونت لا ريسبسيون كدير نفس لا فريكونس باش تقدر تشدها ضروري نفس الفريكونس ديال الإذاعة باش تشدها إلا بدلتي الفريكونس ما غاتشدش ألوغ هاد لي زيميتور هاد لي زيميتور اللي هضرنا عليهم حتى هما نفس الكونسيبت ça ديروا الفريكونس مثلا غادي ندير غندير مثلا 815.005 ميغا هرتز هنا باش نشد ليليمون سونور خاصني ندير نفس الفريكونس خاصني ندير 815.005 ميجا هرتز الى ما درتش نفس الفريكونس الهضره الكابسيول كتدخل لهنا الصوت كيمشي يستقبلو هنا دونك هذا قلنا غير الغول ديال هذا الكابل الى ما درتش نفس الفريكونس ما غاديش نشد ما غاديش نشد نفس الاذاعه دونك 815.005 دونك الا ما درتش نفس الفريكونس ما غنشدش نفس الاذاعه وهذا هو الكونسيبت غنشرحهم لكم لانه هو اللي غادي ندير عليه الكورس الجاي اون ديتاي فهمنا هذا الكونسيبت مزيان جو فو راكونتي واحد لو تخيك تري امبورطون هو انه بعدا خصكم نبقى هذه القضيه هو انكم ملي كنهضروا على هاد لي على هاد ايميتور تسمى ايميتور ريسبتور اشار ملي كنتسمى كنهضروا على ليميتور ريسبتور اشار كنهضروا على لي كاركتيريستيك ديالو C'est-à-dire, je caractéristique de la caractéristique de la distance que je fais, la puissance de la distance, des obstacles, il suffit qu'on ait des obstacles, qu'on ait des poudres ou des choses comme ça, etc. Imaginez, imaginez,
اش كيكون عندي؟ الى عندي مثلا عندي مثلا الكيستيون اللي غادي نطرح هي غادي يكون عندي عندي باغ اكزومبل ثلاثة ديال لي زيميتور لاحظوا هذا اللي فيه هذه هو ايميتور هذا ريسبتور عندي ثلاثة ديال لي زيميتور كلهم كيسيفطوا لواحد هنا با بوسيبل باسكو الريسبتور غالبا كاينين كاع اللي كاينين وحده لي سبيسيفيك سبولوجي ديال لي ميكرو على خوا او ماكس سينو خيلو عندي لي بارازيت صوت ما يدخلش مي لو كونتخير ايميتور واحد نقدر نستقبل به بزاف ندير بزاف ديال لي ريسبتور يعني ميكرو واحد يهضر السيد عنده في ايميتور ونديرو مثلا ندير جوج ولا ثلاثه ديال لي ريسبتور سا ماتش ماشي مشكل لكن لي بارونتابل ما عندها حتى شي معنى دونك فري بروبليم اللي كيتطرح ليا في هذا الوكا اون ا دي هما خصك تعرف لا كاباسيتي ديالك ديال هاد هاد كاباسيتي راه فيها لا ديستانس وفيها لونسون دي زوبستاكل وحدين واحد النهار انا راه كانوا خلعوني سي تي مارك سابيل اوديو ليميتيد ترو شير ايماجيني درنا ان تيست ديالهم اللي هو ان وصلنا دوفو كنا دو فواتور انا شاد الكاسك وعندي الريسبتور روح خو فواتور فيها واحد ديال الميكرو افيك ايميتور تيهضر واش كنعبروا لا ديستانس لقينا كل لا ديستانس عندي ديستانس زوينه بزاف ولكن ماشي هذا هو المهم المهم هو ان وصلنا للودايا السيد اللي في الميكرو هبط في التونيل وانا طلعت قصبه الودايا تصور انا في الراس ديال قصبه الودايا هو اللي تحت في التونيل واش راه بيناتنا البيطون ارمي ها التونيل ومع ذلك شد الصوت سي فريمون ديك اوديو ليميتيد سي تون مارك اكسترا مي سي ترو شير سي تخوا فوا البخي العادي دونك كيما كانوا شكون نوفل وي بغيت نسولك واش لي فريكونس اللي هضرتي عليهم واش يكونوا اليطوار ولا يكونوا حنا اللي نديرهم ولا كيكونوا ديجا كاينين هو كتكون هو اي ميكرو بلاتي خليك معايا خليك معايا ما تقطعش هادو اكزامبل ديال ايميتور اشر ياك تبان معايا دونك الا جينا لهاد ايميتور باغ اكزامبل دونك ليكم هذا ايميتور اشر ياك الا جينا لهاد ايميتور انا غنعطيكم لي كاركت هادو داكور هذا ريسبتور هذا ايميتور داكور كومون سا باس هذا هو الكابسول كنقول لكم سي دو ميكرو كرافات دونك هاد الميكرو كرافات كنجي كندخلو او نيفو au niveau du récepteur, l'émetteur, qu'on dit au comme branché, auquel j'ai le récepteur, pour l'entrée de voile, sortie de voile, il y a l'output, il y a, on a dit qu'on branché, qu'il a l'état de sortie, qu'il a pas sorti XLR, etc. Qu'on branché à la machine, il y a dit, aucun donneur. La question, les canettes, هو انه واش تقدر دير اي فريكونس لا جو با فير اي فريكونس علاش باسكو شاك
سمحوا لي نبارطاجي معكم دابا بحال دابا مثلا هاد لي ميتور هذا اللي وريتكم انا في يدي شنو كاتبين فيه كاتبين فيها سيدي 822.0 MHz مزيان دونك لاحظوا عطاك اون بلاج يعني هاد ليميتور تي بو بروغرامي كو ما بين 798.025 حتى 822.30 C'est-à-dire que dans le يقدر يكون عندي مثلا واحد سوني واحد شنهايزر البلوز امبورطون هو انه يكون عندهم هاد لا مارش يكون عندهم فيها شي بوين اون كومون مثلا شديت ان اوتر ايميتور داكور شديت ان اوتر ايميتور كيخدم ما بين 22.025 نوتخ مارك كتخدم بهاد لا مارج هادي الو هذا ما يمكنش يخدم اللي كيخدم مع هاد لا مارج ما عندهمش بوا اون كوما تفهمنا ولكن الا خديت واحد اخر كيخدم مثلا ما بين 820.000 مثلا ou 900.02.01.00 الا خديت بار اكزومبل واحد اخر تيخدم بهاد لا فريكونس هذا راه يقدر يخدم مع هادي ويخدم مع هادي علاش حيت ما بين هذا وهذا كاين بوين اون كوما كاينه واحد النقطه واحد الفريكونس اللي بحال بحال بالك الكونسيبت مهم انه خصو تكون عنده فريكونس اون كوما الو اشاك ايميتور ريسيبتور عنده فريكونس ديالو فهمنا عنده بروبر فريكونس ديالو باش كيخدم دونك انا غادي ندير لكم فيديو لا سون جي غندير لكم فيديو سبيسيال على هاد على هاد سي كلير دونك خصني غير منين نشعلو ندخل هنا كيعطيني هادي كنشوف فيها هاد ليكرون كنشوف الكونفيغوراسيون اللي كتكون عندي كيف كونفيغوري نفس الفريكونس اكسيتيرا والفريكونس بيان سور ماشي انا اللي تنكتبها راه بحال الراديو كنبدا نقلب كنبقى طالع كنقلب طا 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 كنطيح في الفريكونس دونك غير هو الفريكونس اللي كندير هنا خصني نديرها هنايا سي كلير باش نجيب الريزولتا فينال سي كلير اسكو دي كيستيون Manar
Oui. Des questions? Non. Aya? Non. Nofel? دابا هضرتي لنا على الريسبتور وهضرتي لنا على الايميتور ياك ملي كنشوف بعض المرات كيدير بعض المرات كنشوف دي شي برامج كاين شي واحد كيدير داك في ظهره اللور هذاك هو الايميتور هذاك هو الايميتور هذاك هو الايميتور كيدير الايميتور هذاك هو الايميتور غير هادو دابا سيرتو كنت كتشوفهم في المسرح ياك حتى هادوك شحال هادي شنو كان في المسرح كان بروبليم ديال لي بيل كانوا كيديروا هذيك اللي كيديروا السمطه لان كيكونوا فيها دي بيل كبار كيكون فيها باتري كبيره مسرحية فيها 3 اكسيتيرا باش ما يتخطاش لي كاع الصوت فهمتيني وما هو راه نفس الكونسيبت هو هذا غير هادي صغيره كتكشف الحوايج نفس المبدا وعاد كاين عنده ريسبتور هنا دونك غنعاود نشرح لكم لي ديتاي دو فونكسيونمون ديالو في فيديو ومن بعد غادي نعاود نشرح لكم شنو الفرق بينه وبين في لاباش يعني في كاليتي دو فوا شنو الفرق بين هذا الصوت وهذا لا بيرش زكريا استاذ باقي ما فهمتش كيفاش شي بروغرامي دوك لي فريكونس لا فهمتي الكونسيبت اللي خاص تكون نفس الفريكونس هنا وتكون نفس الفريكونس هنا ولا مارش فريكونسيال كيفاش كي بروغرامي وهذا تي بي اخر فهمني كيفاش نبروغراميها كيفاش يكون كيفاش نبروغراميها الصوت زعما كيفاش كنفهم الصوت شوف هذا ايميتر وهذا ريسبتور الميكرو كيدخل هنا والصوت كنلقاه في هذه بيناتهم كاينين لي فريكونس اف ام اوتر ديسكوسيون فهمني غير الكونسيبت دابا هادو هادو شنو هما نفهم شوف فهم صافي اما هادوك مازال غادي نرجع ندير لكم سيونس ديالهم سيونس شوف كاينه واحد لا فيديو راه محطوطه في الدوزيام اني ما كرهتكمش تدخلوا تشوفوها اللي هي الا ام اف ام غتفهم مزيان الكونسيبت ديالو ديال الترانسميسيون سي كلير حسام مزيان استاذ صافي سي بيان تو دونك راه غادي يقطع علينا دابا دونك حاولوا الله يرجع لكم غير تبعوا لي فيديو اون دون ديرو مره في سيونس ان شاء الله اي سيونس بحال هكا بار سومان حاولوا تاسيستيو ونهضروا ان شاء الله في لي فيديو ولي فيديو راه كنحطهم بيان سور حاولوا تشوفوهم منار لا بروشين فوا ان شاء الله واخا جالسه في الدار ما تاكليش المسكه يلا الله يعاونكم بونجورني باي باي